واؤ، کتنے سوہنے رنگے نا تو کوٹ لایا وا۔ اج کدھر جلے؟ ادھر ماشاءاللہ جی تکی سکنے ہو مٹی نے برتن، ہانڈیاں وغیرہ، گلاس وغیرہ۔ اج اتنا رش کوئی نہیں۔ سیا سفائر در، کیونکہ اساں کی کچھ کرنی سی شاپنگ کیتی سی، تے ادھر پھر بل بنائی، پھر مڑی میں تے عتیق پھر چلے گئے سے انڈیور اپر، کیونکہ مکس تھوڑی جی موجود سی، سٹارٹر وی سے، ملائی بوٹی، چکن ونگز، سیخ کباب چکن، نالے فش وی سی، چکن منچورین وی سی۔ سیم اک جی انہاں نا گھنو۔ پھر عیسیٰ بھی اتھے تکنا پیا سا، تے پہلاں تھوڑا سوچنا سا کہ اے کیا چیزاں آئیاں جیہڑے کھانیاں۔ پھر میں اسی بھی ناس طرح نہیں، اس رائڈ کی بڑا ہی انجوائے کیتا، صحیح اس نالے تے فل انجوائے والا ماحول وچ رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family۔ اج نے ولاگ نا کرنے آغاز، اور تکی سکنے کہ میں بالکل تیار ہوئی چکی ہاں۔ تیار ہوئی تے میں بس ویٹ کرنی ہاں کہ باقی جیہڑے سارے گھر والے اوپر آئی جان، تے میں سوچیا میں ولاگ سٹارٹ کری کناں۔ جیسے کہ تساں سارے ویڈیو نے ٹائٹل تے تھمب نیل تے انٹرو تکی چکے ہوسو، تے تساں کی سمجھی گئے ہوسو کہ کس طریقے نے ولاگ ہوسی۔ اج اساں جلے ہاں میرپور۔ میرپور نال سارے یو کے والے باجی ہے، او وی ہوسن، پھر سارے نال نکے وی ہوسن، ذیشان، احسن، حارث اینڈ عیسیٰ۔ نکیاں کی وی کھڑساں۔ اج اساں کی میرپور جانا ہے، پہلا اساں جاساں کھڑی دربار، تے کچھ اساں کی کرنی ہے کچھ شاپنگ۔ تے انشاءاللہ اج نا ولاگ بڑا ہی انٹرسٹنگ ہونے والا ہے۔ سکپ نہ کرے اور لازمی اینڈ تک ضرور تکے۔ اور جیہڑے بھی بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی ہن سبسکرائب کری کنو۔ اچھنے والی ویڈیوز بہت ہی انٹرسٹنگ ہونے والی ہیں انشاءاللہ۔ ادھر ماڑے نال احسن بھی موجود ہے، اے تیار آ، ہماری ویڈیو بنانا پیا سا۔ تیار ہے احسن؟ واہ جی واہ، احسن چٹا جوڑا لائی تیار آ۔ چلو ویٹ کرنے آں باقیاں نے۔ اور موسم نے لحاظ نال اگر گل کیتی جائے، موسم اج بڑا صحیح آ، نہ چار آ۔ اس لیے اتھے جس لے چار پئی جانا نا تو پھر سردی پئی جانی پوری دیہاڑ، پھر تھوڑا سردی والا ماحول بنی جانا ہے۔ پر اج دھپ نکتی وی تو بڑا ہی پیارا ہی اور بہترین موسم آ۔ صحیح، میں بیک کیمرے پر چیک کرانی آں۔ سورج اس سائیڈ پر لشکنا پیا اور منظر کچھ اس طریقے نے۔ اور ٹائم صبح 9:15 بجے نا ٹائم آ۔ تے عیسیٰ بھی تیار آ، او نیچے آ۔ عیسیٰ بھی تساں چلی تے دساں۔ عتیق ہن بس تیار ہونے سے، تھوڑے جے لیٹ اٹھے سے، اساں تھوڑے پہلے جاگی گئے سے۔ تے پھر اساں نکلساں۔ ادھر پارٹی تیار ہوئی گئی ادھر۔ واہ، ادھر حارث اچھے نا، ادھر اچھے نا۔ واہ، کتنے سوہنے رنگے نا تو کوٹ لایا وا۔ اج کدھر جلے؟ میرپور۔ ادھر حارث، احسن تے ذیشان وی تیار ہوئے وے۔ ہاں جی، جلیا پھر۔ ویسے تساں اک کلر اور، دوئے اور، تریے اور۔ دسی جاسن نا، گھومنے نہیں۔ دروازہ کھولو تے اے رکھو تساں پھر۔ بچو۔ مارا فرنٹ سائیڈ پر رکھے۔ سارے ہن اساں گڈی چ پئی گئے تاں اساں گھر سوں نکلی آئے ہاں۔ اس ٹائم اساں پہنچی گئے ہیں کھڑی دربار، تے ہن اساں اندر جاساں تے دعا منگساں، تے تساں کی وی کھڑی دربار نے نظارے دساں۔ ادھر چادراں اتھے لگیاں وا سٹال، جتھے چادراں لبھی جانیاں، جتھے تساں چڑھائی سکنے ہو۔ ادھر بچے واسطے ٹوائز وی ٹھیلا لگا وا ادھر۔ اور ادھر ماشاءاللہ جی تکی سکنے ہو مٹی نے برتن، ہانڈیاں وغیرہ، گلاس وغیرہ، پورا سٹال لگا وا۔ اور ادھر کھانے پینے والیاں چیزاں وی۔ ادھر بنگاں وغیرہ چھوٹیاں بچیاں واسطے، بڑیاں واسطے، کچیاں نیاں وی، پراندے وغیرہ اتھوں وی لبھی جانے۔ اس سائیڈ پر ادھر قبرستان آ، جتھے اس علاقے نے بندے اتھے دفنائے وے۔ ماشاءاللہ جی، جیہڑی سب سے خاص چیز ہے، جیہڑی بہت زیادہ بندے پسند کرنے ہونے۔ اے اساں مڑی اچھی سارے چیزاں تکساں۔ جیہڑے مٹی نے برتن والا سیکشن ہے نا، او اساں بعد وچ ڈیٹیل وچ کری تکساں، کیونکہ اساں کچھ گھر واسطے چیزاں جوڑ لیاں نے۔ تو اساں پہلا جاساں، دعا منگساں، تے مڑی اچھی اساں چیزاں تکساں تے خریدساں۔ اس ٹائم اساں آئی گئے آں دربار کول، تے اتھے باسکٹ رکھے ہوئے نے، تساں اپنے شوز لائی سکنے ہو۔ اساں تھوڑے اگے چلی تے لاساں۔ ادھر۔ اندر شوز لائی شوڑے تے جلنے آں۔ ماشاءاللہ جی، دربار تکی سکنے ہو۔ اج اتنا رش کوئی نہیں، جس طرح پہلا ہونا، بس اچھنے رہے تے بہت زیادہ رش ہونا سا۔ کھڑے دربار سو دعا منگی، اساں آئی گئے سے مڑی سٹالز پر مٹی نے برتناں آلے، تے اساں ایک پاتری کھڑی سی اور دو پیالیاں چاہ پینے واسطے۔ پھر اس تو بعد اساں آئی گئے سیاں سفائر در، کیونکہ اساں کی کچھ کرنی سی شاپنگ۔ تے ادھر اساں اندر آئی گئے سیاں تے تکنے پے سیاں کچھ کپڑے، تے ایک کرتا سسٹر کی پسند آئی گیا سا، تے اے پھر اساں سلیکٹ کرنے پے سیاں۔ تے اور وی اتنے سوہنے سوہنے کپڑے سے، کچھ کھدر نے کپڑے سے اور گرمیاں نے کپڑے وی آئی گئے سے۔ پھر اساں دوئے بھیناں رلی تے شاپنگ کیتی سی، تے ادھر پھر بل بنائی، پھر مڑی میں تے عتیق پھر چلے گئے سے انڈیور اپر، کیونکہ مکی گھننے سے شوز۔ تے ادھر ماڑی پوری لک چیک کری سکنے ہو۔ شوز اساں پھر چائی گھندے سے، پھر اساں مڑی نکلی پے سیاں مڑی نفیس ریسٹورانٹ اپر۔ اتھا اساں تکنے پے آں مینیو دا کرساں آرڈر، کیونکہ دن نا ٹائم ہوئی گیا سا، تے دن نا ٹائم نا کھانا اساں کھانا سا۔ شاپنگ اساں مکائی تے اساں آئی گئے ریسٹورانٹ اپر، تے اتھوں اساں کھانا وغیرہ کھاساں، تے پھر اساں نی واپسی ہوئی جاسی مڑی ڈڈیال در۔ ادھر نکے سارے ادھر بیٹھے ہوئے، کیا کچھ کھانا پسند کرسو؟ کیا کھاسے حارث؟ پیزا کھاسے؟ اس تے بھائی یہ کیا کھاسا جی۔ اور ادھر فائنلی ساڑا کھانا آئی گیا سی۔ اساں آرڈر کیتا سی پلیٹر، جس نے وچ ہر چیز مکس تھوڑی جی موجود سی۔ سٹارٹر وی سے، ملائی بوٹی، چکن ونگز، سیخ کباب چکن آلے، فش وی سی، چکن منچورین وی سی اور چکن ہانڈی وی سی۔ تے اس نال اچھنا سی روغنی نان اینڈ سادی روٹی وی، تساں نی چوائس نال تساں کھائی سکنے سے ہو۔ تے ادھر اساں پھر کھانا شروع کری گھندا سا دوپہر نا، اور تساں کی نظر اچھنا سی کہ میں پٹھے ہتھ نال کھانی آں، پر میں پٹھے ہتھ نال کونا کھانی، کیونکہ فرنٹ کیمرہ پر میں کلپ بنایا وا۔ اور تساں سوچنے سو کہ انہاں دیہاڑا بڑا بزی آ، دیہاڑا بزی ساؤنڈ دیہاڑے تھوڑے تے اس ماریا۔ پھر اساں نکیاں کی وی باہر میرے پر کھڑیا سی، انہاں وی آخنے سے کہ اساں جلو، جلو، جلو۔ پھر میں تساں کی وی کنی جلساں، اج کچھ شاپنگ کرنی سی مکی وی تے سسٹر کی۔ او وی کیتی تے کھڑی دربار پر وی سلام وی کری گھندے سا۔ کھانا کھانے سوں بعد ہن آئی گئے جی اساں اک ٹوائے نی شاپ اپر، تے اتھوں ذیشان احسن ہور آخنے کہ کوئی چیزاں، تے انہیں کوئی چیزاں گھنی دیساں۔ یہ چھوٹی سی ریڈ والی ہے، 1450 نی، اس کے بعد سٹریٹ والے 2800 نی، اس کے بعد سامنے نیچے لگی ہے 1800 نی۔ اچھا۔ باقی سپر پرائس ہے۔ چیک کراؤ نا جی، سائیڈ پر ہو جاؤ۔ کیا گھنسو؟ کون گھنسی؟ تو او گھنسیں؟ سیم اک جیا نہ نہ گھنو۔ الگ الگ دسو۔ اے انہاں نے ریموٹ وغیرہ صحیح چلنے نا، چیک کری چھوڑو، نال سیل شیل وچ بائی چھوڑو نے۔ سیل نہیں ہونگے، بدل جانا، چیک کرا دینا۔ چیک کرائی چھوڑو نا، اے نہ ہووے پھر گھنی اتھوں جائی رہا میں۔ پھر چلو جی، ہن انہاں نیاں چیزاں جیہڑیاں نا، اے وی ہوئی گیاں۔ ہن اساں نکلاں، کیونکہ چلو جی، ہن اساں پجی آئے ہاں جڑیکس پارک اچ۔ فائنلی اساں پجی آئے ہاں جی جڑیکس پارک نے اندر، اور ہن جساں اساں اندر، تساں کی تھوڑا کرانے آں وزٹ اندر نا۔ نکے وی گئے تھی، چیک کری سکنے ہو، ماشاءاللہ۔ اے تکو نا جی، نکے کو تھوڑا بہت ادھر چل شل ہوئی جاسی، نال کوئی رائیڈ شائیڈ جے کنی ہوئی نے، او وی کوئی جھولا شولا جھولی کنسن۔ باقی ادھر تازے پھول شول لانے پے۔ اے چیک کرو نا، کوئی تازے جڑے نا او نکتے ہوئے گلاب نے پھول۔ آئی گئے سے اساں ادھر ٹکٹ گھر در، تے اساں گھندے سن ٹکٹس رائیڈز واسطے۔ اتھا ہر رائیڈز نا الگ الگ ٹکٹ ہونا، پھر اساں کچھ دو تن رائیڈز نے اکٹھے ٹکٹ چائی گھندے سے۔ تے سب سے پہلا انہاں کی بالساں ٹی کپس اپر، یعنی اساں ٹی کپس اپر جاساں، تے پھر نکیاں کی اتھے بالساں، تے پھر اس بھائی ہوراں کی اساں ٹکٹ دسے سے، تے پھر او پھر رائیڈ چلائی ہوسی۔ یقین کرسو، ٹائم نہ ہونے نی وجہ سے اے بڑا پرانا وعدہ ہویا وا سی، ایسے ذیشان تے حارث نال کہ تساں کی کھڑساں میرپور پارکا وچ۔ تے یقین کرسو، ٹائم ہی نہیں لگا، کدے او سکول ہونے سے، پھر عتیق پھر بزی ہونے سے، پر ہن جانے سے پہلاں اساں کی ٹائم لبھا، تے انہاں نی خواہش بھی اساں پوری کری گھندی۔ اور ادھر اے رائیڈاں چ بہی گئے سن، تے پھر رائیڈ شروع ہوئی جاسی۔ اور ادھر میں وائس اوور کرنی پئی ہاں، کیونکہ انہاں پچھے گانے لائے ہوئے سے، تے تساں کی آواز پھر نہیں سی اچھنا۔ پھر میں سوچا کہ وائس اوور کری کناں، تے پھر تساں کی ویڈیو نی کوالٹی بھی زیادہ پسند اچھنی، تے پھر کلیئر زیادہ ہونا، پھر تساں کی آواز بھی صحیح کری آئی جانا۔ تے اتھے انہاں نی رائیڈ ختم ہوئی گئی سی، تے ذیشان بیچارے کی چکر چڑھنے سے۔ پھر عیسیٰ بھی اتھے تکنا پیا سا، تے پہلاں او تھوڑا سوچنا سا کہ اے کہہ چیز آئیاں جیہڑے جانیاں۔ پھر میں اسی بھی نال رائیڈ اپر بالیا تے اس بڑا ہی انجوائے کیتا، ماشاءاللہ۔ میں بڑی سرپرائز نہیں، کیونکہ میں سوچا کہ کیا پتہ انہاں، مطلب، رائیڈز کی اتنا انجوائے کرے، پر بالکل بھی اس طرح نہیں۔ اس رائیڈز کی بڑا ہی انجوائے کیتا، صحیح ہسنا رہیا تے فل انجوائے والا ماحول وچ رہیا سا۔ تے پھر اساں رائیڈز ختم کری، پھر عیسیٰ کی میں دو چار رائیڈز اپر بالیاں سیاں، تے پھر اس تو بعد میں آپو بھی بیٹھی سیاں، کیونکہ اجے بھی دل تو بچہ ہے۔ پھر رائیڈز اپر جائی، پھر ایک باؤنسی کیسل سی، باؤنسی کیسل اپر اساں بچیاں کی بالیا سا، کیونکہ انہاں نی خواہش سی کہ اساں اس نے اپر جاں۔ تے رائیڈز پھر بہت زیادہ انہاں واسطے تھوڑے جے او کچھ گول گول پھرنے والے سے۔ سارے کلپ نہیں سے بنی سکنے، کیونکہ پھر عیسیٰ بھی سا، تے پھر ادھر بچیاں کی بھی تکو، تے پھر اس مارے سارے کلپ نہیں سے بنی سکے، پر جتنا میں ریکارڈ کری سکنی سیاں، او میں ریکارڈ کیتا تے تساں بھیناں بھرا نال شیئر کیتا۔ اور پھر اتھے بچے کھیلنے رہے اس باؤنسی کیسل اپر، تے پھر اس تو بعد اساں پھر نکلی پے سیاں گھر نی طرف۔ اچھا جی، ہن اگلا دن نا تے گھر اساں واپس آئی گئے سیاں، تے میں سوچا کہ اس ولاگ وچ سارا شیئر کری چھوڑاں کہ اساں شاپنگ کیڑی کیڑی کیتی سی۔ تے سب تو پہلا میں تساں کی دسنی آں کہ میں سفائر اپروں پارسل آرڈر کیتے سے، جس ہیک آئی گیا، تے اجے ہیک کونی آیا، پر میں تساں کی پہلا دسی چھوڑنی آں کہ میں پہلا سفائر اپروں ٹو پیس آرڈر کیتا سی، تکی سکنے ہو، بلو اینڈ کریم رنگاں نا لانگ شرٹ ہے اس نی، اے لائٹ کھدر مٹیریل وچ ہے، ٹھیک ہے، سمپل سا ہے تے اس نا گلا اس طریقے نال بنتا وا، اور اس دے نال میچنگ میں اے ٹراؤزر گھندا سی، سٹریٹ ٹراؤزر، ٹھیک ہے۔ اور پھر ڈڈیال بازار سو اس نال میچنگ اے سٹرولر وی میچ کری گھندا سا، ٹھیک ہے۔ میں سوچا کہ بھی نال دسی چھوڑاں، کیونکہ کافی زیادہ سسٹرز ماڑے کپڑیاں نے ریلیٹڈ ویڈیوز بہت زیادہ پسند کرنی ہونیاں۔ اور پھر میں تے جیہڑے ساڑے یو کے آلے باجی سے، اساں گئے سے کل سفائر سا، ویڈیو وچ تکیا سی، کچھ شاپنگ کیتی سی، تے اے کپڑے میکی گفٹ ملے سن باجی نی طرفوں۔ انہاں میکی اے سوٹ گھنی دتا سا۔ اے ہے جی اس نا کرتا، لان وچ آئے اور اس نا وی نیک بنتے آ وا، اور اس نے نال دراصل ٹراؤزر جیہڑی اساں اس نال میچ کیتی سی، انہاں اساں کی دتی کونی، تے انہاں غلطی نال دئی اوڑی وائٹ، اے آلی وائٹ فلیری۔ تے چلو کوئی نہیں، اے کسے ہور نال لائی سا۔ تے نال ہی میں گھندا سی ایک بلیک پینسل ٹراؤزر، جیہڑی وی اس نال لگی جاسی، ٹھیک، اس نال لگی جاسی، ٹھیک ہے۔ اور پھر میں تساں دسنی چلاں کہ میں شوز کیہڑے گھندے سے۔ انڈیور اپروں میں ٹو پیئرز آف شوز گھندے سن۔ تے میں تساں کی دسنی آں کہ کیڑے کیڑے ڈیزائن نے میں گھندے سے۔ ٹھیک ہے، فرسٹ آف آل میں ایہہ آلا شو گھندا سی، جیڑا تھوڑا فینسی وچ وی آئی جانا، بڑا ہی خوبصورت ترین شو آ۔ اور جیڑا دوسرا آ، سیکنڈ شو آ نا، او اس طریقے نا آ، او اس طریقے نا آ، جیڑا تساں ایوری ڈے کیژول وی لائی سکنے ہو، ٹھیک ہے۔ اور اے سی ماڑی شاپنگ، میں تساں شیئر کری چلاں۔ تاں ہن اس ولاگ کی میں اتھا کرنی آں اینڈ۔ امید ہے کہ اج نا ولاگ تساں کی بہت زیادہ پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دے۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے دے حوالے۔